کہ مرد نام حسین انت، دشت کڈان جاہمنند انت۔ پیسرا دو سئے روچ پیسر سوشل میڈیا ءَ ایشی یک تامر شنگ ات کہ آئی تہا اے چہ وتی مخلوق ءَ، وتی سماج ءَ، چہ وتی براتاں چہ مدد لوٹگایا۔ گڑا ہمے دابا اوت بخش اللہ ویلفیئر ٹرسٹ ءِ کارمستر واجہ جیئند اوت ءَ آئی ءِ ویڈیو دیتگ ات و آئی ءَ گوں ٹرسٹ ءِ باسکاں رابطہ کتگا و کہ شما ایشی ءِ علاج ءِ واسطہ زوت ءَ چہ زوت ایکشن بزورے۔ الحمدللہ ٹرسٹ ورناہانی جہد ءَ آیاں چہ دشت کڈان ءَ سنگت آورتگ گوادر ءَ و آئی ءِ مکملیں علاج کتگاں و مرچی آ ڈسچارج بیگا ایں اسپتال ءَ چہ۔ منا امید ایں کہ جیئند اوت مدام ہمے دابا وتی قوم ءِ، وتی راج ءِ، وتی مخلوق ءِ مدام ہمراہ و ہمکوپگ بیتیں و وتی مخلوق ءِ واسطہ مدام ہی ساڑی بیتیں۔ بلڈ پریشر بیتا 220 اور جہلے ہستے شے بیتا 110 بیتا۔ ما آ ٹائم ہمودا لہتے میٹر بلڈ پریشر گولی استا اور دوائی استا، ہم ایشی جتا۔ پدا آئی رند ہستے ما ہمودا وتی ایمبولینس کو ما آورتا ہمدا جی ڈی آ۔ جی ڈی آ آورتا، جی ڈی آ ہستے شے ہون ٹیسٹ کنائینتا، شے دل پٹی کشارینتا، شے ایکسرے کنائینتا، شے دل ہون ٹیسٹ کنائینتا۔ دل پٹی صاف انت، ایکسرے شے صاف انت، شے چوکہ 8 سال پیسرا ہستے چلیم کشتہ بیتا، حال داتا بیتا۔ شے نادراہی ہستے بڑان بیتا۔ انی اللہ شکر بلڈ پریشر کنٹرول تے، جندو شر انت، وتی حساب وت ترت وغیرہ کت کم۔ انی باز بہتر انت۔